السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کریندے ڄلوں تے تہاکوں ݙسوں ہی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے۔ ݙو اہم خبراں ہن۔ ہک تاں کل میل ملاقات دا ݙیہاڑ ہا، رات دھرنا ݙتا عمران خان صاحب دی ہمشیرگان، پی ٹی I دے جیڑھے اراکین قومی اسمبلی ہن تے کجھ انہاں دے کارکنان ہن۔ رات ڳئے لڳ بھڳ 1:45 وڄے پولیس نے ایکشن کر کے واٹر کینن دا استعمال کر کے سارے کوں منتشر کر ݙتا۔ سوشل میڈیا تے ویڈیوز موجود ہن تے خبر اے وی ہے کہ شاہد خٹک، پارلیمانی لیڈر ہن پاکستان تحریک انصاف دے بانی چیئرمین عمران خان صاحب، انہاں کوں حال ہی دے وچ نامزد کیتے، او زخمی تھئن۔ باقی کجھ کارکنان جیڑھے ہن، او وی ظاہر ہے پالا ہے، سردی ہے، سردی دے وچ اساں واٹر کینن دا استعمال کیتے اور رات کوں تقریباً لڳ بھڳ 2 وڄے تاں لوکیں واسطے مشکلات تاں ہن، صورتحال کوں چنڳی تاں کائنا ہئی، اے صورتحال جناب۔ تے ٻی ݙوجھی اہم خبر جیڑھی میں تہاݙے نال سانجھی کرݨی ہے، او بلاول بھٹو زرداری صاحب ݙو ݙینہاں توں لاہور دے وچ ہن۔ انہاں نے ہک ݙینہہ پاکستان پیپلز پارٹی دے کارکنان نال ملاقات کیتی ہے تے ول اوں ملاقات دے وچ اے فیصلہ تھیا کہ پنجاب دے تمام اضلاع دے وچ پیپلز پارٹی ورکر کنونشن کریسی تے عوامی اجتماعات ہوسن، اتھاں ونڄ کے لوگوں کوں ملسن، کارکنیں کوں ملسن تے اپݨی جیڑھی سیاسی تحریک ہے یا سیاسی آہر ہے، اوکوں اڳوں تے ودھیسن۔ تے ٻی جیڑھی ہک کل اہم ترین ہک سٹنگ تھئی ہے لاہور دے سینئر صحافیاں دے نال، اوندے وچ بلاول بھٹو زرداری ٻہوں ساریاں ڳالھیں کیتن۔ جیڑھی اہم تے وݙی ڳالھ انہاں کیتی ہے، انہاں اے آکھیے جو ہک پارلیمنٹ توں ݙو آئینی ترامیم کافی ہن، مزید دی گنجائش کوئی نہیں۔ مطلب 28ویں ترمیم دا جیڑھا تذکرہ تھیندا پیا ہا، پیپلز پارٹی دا بظاہر ایں وقت تک ایویں سمجھو ہتھ چا گھدے، انہاں آکھ ݙتے کہ ظاہر ہے آئینی ترمیم ݙو تھی ڳئن، ایہے کافی ہن۔ موجودہ پارلیمنٹ جیڑھی 2028 تک ونڄݨی ہے۔ تے لڳدا اے کہ پیپلز پارٹی اگر نال کائنا ہوسی تاں ول 28ویں ترمیم دا تھیوݨ یا کہیں وی آئینی ترمیم دا تھیوݨ آسان کوئی نہ ہوسی، ممکن کوئی نہ ہوسی۔ ایندی وجہ اے ہے کہ ݙو تریہائی اکثریت پیپلز پارٹی دے بغیر یا پی ٹی I دے جیڑھے آزاد اراکین انہاں دے بغیر تاں حکومت دے کولوں کائنی۔ سادہ اکثریت موجود ہے نون لیگ دے کولوں، عام سادہ قانون سازی تے تھی سڳدی ہے، لیکن آئین دے وچ ترمیم کیتے ݙو تریہائی اکثریت درکار ہوندی ہے، او نہ تھی سڳسی۔ انہاں مزید آکھیے جو مزید صوبے بݨاوݨ توں پہلے جتھاں نویں صوبے بݨاوݨ تے اتفاق رائے موجود ہے، او پہلے بݨائے ونڄن۔ پہلے انہاں آکھیے جو جنوبی پنجاب یعنی سرائیکی صوبہ بݨاوݨ واسطے اتفاق رائے کرو، ول اڳوں تے ڄلو۔ انہیں آکھیے جو پنجاب وچ میݙا آوݨ ہضم نہیں پیا تھیندا کہیں کوں۔ تے پنجاب اگر اے لوگ سندھ اچ آوݨ چاہون تاں اساں تاں انہیں کوں بسم اللہ آہدے ہیں، اے سندھ اچ آون، آ کے اپݨی سیاسی تحریک چلاون۔ اساں تاں اے وی آہدے ہیں کہ سندھ دے وچ اے اپݨا گورنر وی لاون، اے تاں اپݨا گورنر وی نہیں پئے لیندے۔ تے گورنر وی او پہلا موجود ہے جیڑھا پچھلی حکومت دے وچ وی ہا۔ تے انہیں آکھیا جو میں انہیں کوں ہک واری ول آہداں کہ سندھ آیا کرن، سندھ اچ اپݨا گورنر لاون۔ پنجاب وچ انہیں آکھیا جو اتحادیاں کوں سپیس گھنݨی پوندی ہے، اے سپیس کہیں کوں ݙیوݨ کوں تیار کوئی نہیں۔ انہیں اے وی آکھیا جو پنجاب دے وچ اساں کوئی وزارتاں وغیرہ نہ گھنسوں۔ اے اہم ترین ڳالھ جیڑھی بلاول نے کیتی ہے، کیونکہ خبراں اے آندیاں پیاں ہن کہ پیپلز پارٹی شاید جیڑھا ہے پنجاب دے وچ حکومت دا حصہ بݨ ونڄے، وزارتاں گھن گھنے۔ وفاق دے وچ وی ڳالھ بݨدی رہ ڳئی ہے کہ وفاق وچ وی شاید پیپلز پارٹی حصہ بݨ ونڄے اقتدار دا، وزارتاں وغیرہ گھن گھنے تے بلاول بھٹو زرداری وزیر خارجہ بݨ ونڄن۔ لیکن اے فی الحال کم از کم موجودہ جیڑھی اسمبلی دی مدت ہے، موجودہ پارلیمان ہے، ایندے وچ ممکن کوئی نہیں۔ بلاول اے وی آکھیے جو او عوام دی تݙ نال، عوام دی تاں ہک سوال صحافی نے کیتے کہ ایں حالات دے وچ، موجودہ حالات دے وچ کیا او انہیں کوں آفر تھیوے وزیر اعظم بݨݨ دی، تو کیا او وزیر اعظم بݨݨ قبول کریسن؟ تاں بلاول بھٹو زرداری آکھیے کہ موجودہ حالات دے وچ او کہیں صورت وچ وی وزیر اعظم بݨݨ قبول نہ کریسن، البتہ عوامی طاقت نال، عوام دے ووٹ نال، عوام نے اگر انہیں کوں ووٹ ݙتا، طاقت ݙتی، تاں ول او ہرو بھرو ضرور وزیر اعظم پاکستان وی بݨ ویسن، کیوں جو اصل طاقت عوام دی ہے، عوامی طاقت آئی تاں ول او وزیر اعظم بݨسن۔ ٻیا راجدھانی دے وچ انڈونیشیا دے صدر وی موجود ہن۔ ست معاہدیں تے مفاہمتی یادداشتیں تے دستخط تھئن۔ وزیر اعظم شہباز شریف آکھیے جو ݙوہیں ملکیں دے تعلقات کوں مزید بلندیاں دی طرف گھن کے ویسوں۔ انڈونیشین صدر آکھیے جو تعلیم، تجارت تے ٹیکنالوجی دے شعبے دے وچ ݙوہیں ملک تعاون کوں فروغ ݙیسن۔ اے ہے جناب راجدھانی دی کہانی۔ ٻیا حال حویلہ تے خیر خبراں او تہاکوں ݙیسوں۔ تے شام تک اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں، ولاگ کوں شیئر کر چھوڑا، یوٹیوب تے، فیس بک تے، ٹک ٹاک تے، ٹویٹر تے، چینل کوں سبسکرائب کیتی ونڄے۔ رب سوہݨے دے حوالے۔